نام تے تسی سنیا ہوئے گا حجاج بن یوسف دنیا تو جان لگا بے دنیا تو جانتے ہیں ماں کوڑ کھڑی ہے تے حجاج بن یوسف نے بڑے گناہ کیتے نے بڑیاں غلطیاں کیتیاں نے جانتے ہیں ماں نو کہندا نہیں میری اماں مینوں ایک گل تے دسنا ہاں پوچھ پتر کی پوچھنا چاہنا میں اخے اماں ویکھنا میں کنیاں غلطیاں تے کنے گناہ تے جناب کنیاں کمیاں بیشیاں کیتیاں نے اماں مینو اے تے دس کیا میرا اللہ مینو معاف کر دے گا کہ نہیں کرے گا میرا مالک مینو معاف کرے گا کہ نہیں کرے گا ہن ماں میں جان دیو ماں دیاں محبتاں تے ماں دا پیار ماں کہندی اے حجاج بن یوسف جنیاں تو پر دنیا دے اندر غلطیاں تے جننے گناہ کیتے نے اللہ پاک نے تینو کدی بھی معاف نہیں کرنا حجاج بن یوسف ہے تو میرا پوت ہے لیکن تیریاں غلطیاں انیاں نے کہ رب نے تینو کدی معاف نہیں کرنا ہن حجاج بن یوسف مردہ جاندیا کہ جابر حکمران تے ظالم حکمران گزریا کہندا نہیں اماں تو کہنی ہے رب نے معاف نہیں کرنا میں جے تیرے کو پوچھنا چاہنا وا جے میں ساریاں غلطیاں میں سارے گناہ ماں دی خدمت تے ماں دی عدالت تیری اندر پیش کراں دس تو اپنے پتر نو معاف کرے گی کہ نہیں کرے گی تے ماں کہندی ہے پترا کیویں ہو سکدا ہے پتر جو لگنا ہے تے میں پہلیاں جناب پہلی تاریخ تے پہلی فرصت دے اندر تینوں معاف کر دواں گی حجاج بن یوسف روندا کہندا نہیں اماں مینوں پتہ ہے میں گناہگار ہاں مینوں پتہ ہے میں اللہ نو ناراض کیتا ہے مینوں پتہ ہے میں غلطیاں دا پتلا ہاں لیکن او تے رب اے ایک ماں جڑی ہے ایک ماں دے درجے دا پیار پتر نو سارے گناہ معاف کردا پیا وے او تے رب وے جڑا دساں ماواں نالوں ود کے اپنے بندے نال پیار کردا ہے دسو رب کیویں نہیں اپنے بندے نو معاف کرے گا میرے سونےو گل اتنی ہے جڑا رب دی ذات دا ادب کردا احترام کردا کدی اونوں سمجھ آ جاوے تے اللہ پاک اونوں معاف کرن تے قادر ہے آؤ سونےو اللہ دے نام دا متقی احترام کردے نے ایک بشر نامی جناب بندہ گزریا ہے چوریاں کردا ہوندا سی ڈکیٹیاں کردا ہوندا سی شرابی زانی ہر قسم دا گناہ اس بشر دے اندر نامی بندے اندر پایا جاندا سی تے جناب کشف المحجوب پیر جناب علی خجویری دی کتاب اندر واقعہ درج ہے صحیح سند دے نال درج ہے اے بشر نامی بندہ اے جڑا ایک دن جاندیاں نے شراب پیتی ہے تے گزردا پیا وے تے کٹے دے اندر گرد و غبار دے اندر اللہ نام لکھیا زمین تے گریا پیا ہے ایک چٹ دے اندر اللہ سونے دا نام زمین دے اتے گریا پیا وے انہیں جناب نشے دی حالت دے اندر اس اللہ دے نام والی پرچی نو اٹھا کے انہوں صاف کیتا گھر دے اندر لجا کے انہیں اللہ دے نام والی پرچی نو خوشبو لگائی ہے اوپر رکھ دیتا ہے تے اے ہے اس رب دے نام دا انہیں ادب کیتا ہے سو گیا تے خواب دے اندر اللہ پاک نے اس بندے نو ایک خبر دے دیتی ہے اوے بشر نامی تو میرے نام نو بلند کیتا ہے اوے تو میرے رب والے اللہ والے عظمت والے جلال والے نام نو نیچے اٹھا کے انہوں خوشبو لگا کے میرے نام نو اوپر رکھے آئے جا میری کبریائی دی قسمی میں تینو شراباں وچوں کڈ لواں گا میں تینو زانیاں وچوں کڈ لواں گا میں تینو چغل خوراں تے غیبتاں وچوں کڈ کے تینو ولایت دا درجہ دین والا وا جویں تو میرے نام دا ادب کیتا جویں تو میرے نام نو بلند کیتا ہی میں بھی تینو بلند کرن والا وا اللہ فرماندے نے ہاں جڑے متقی لوگ نے انہاں دا رب بڑا احترام تے بڑی عزت کردا ہے لیکن کی کریے انہاں دے اندر ساڈے اندر ایسیاں کمیاں بھی پائیاں جاندیاں نے جنہ کمیاں دا ذکر کرنا ضروری ہے جنہ کوتاہیاں دا ذکر کرنا ضروری ہے اے نہ ہوئے ساڈے روزے ضائع ہو جان اے نہ ہوئے ساڈیاں نمازاں ضائع ہو جان اے نہ ہوئے جے انہاں کمیاں نو نہ دسیا جائے
उन्हां कमियां दा जिक्र अगर ना कीता गया किते ए ना होवे भुखियां प्यासियां रहन दा अजर ना मिले। पहला रब दे कुरान ते तवज्जो करो। ऐसे मुत्तकी लोगां विच एक ऐसा गिरोह है जिन्हां नूं रब ने मुत्तकीन दे अंदरों अल्लाह ने तनबीह कीती है, अल्लाह पाक ने खबरदार कीता है। फरमाया ओए सुनो गल मैं तुहाडा रब बोलना ते सूरह हुजुरात है। फरमाया या अय्युहल्लज़ीना आमनू ला यस्खर कौमुम मिन कौमिन असा अन यकूनू खैरम मिनहुम। अल्लाह फरमांदे ने ओ ईमान वालियो गल सुनो किसे दा ला यस्खर अल्लाह ने मोमना नु मुखातब कीता। मोमनो किसे दा मजाक ना उड़ाया करो। ला यस्खर ओए सुनो गल मुसलमानो अल्लाह पाक फरमाते ने किसे दा मजाक ना उड़ाया करो। अल्लाह पाक फरमाते ने अगर तुसी मजाक उड़ावोगे एक दूसरे दा परहेजगार मोमन होवे ते एक दूसरे दा मजाक उड़ाए ते गल फबदी कोई नहीं। अल्लाह दे महबूब पैगंबर ते कुरान आया हकूकुल इबाद विच सारियां नालों बड़ी खामी साडे अंदर जड़ी पाई जांदी है एवें बैठे बैठे एक बंदे दा मजाक उड़ाना शुरू कर देने आ। अल्लाह पाक ने पाबंद कीता है। और दूसरे नंबर ते फरमाया वला यगतब बाज़ुकुम बाज़न अयुहिब्बु अहदुकुम अन याकुला लहम अखीही मैतन। फरमाया ओ लोको तुहाडे विचों बाज़ बंदे एक दूसरे दा गोश्त ना खाण। मेरे महबूब पैगंबर ते कुरान आया और फिर अल्लाह दे हकूकुल इबाद विचों जनाब ये सब तो बड़ी जिम्मेदारी है। इस मौजू नूं तवील कीते बहुत बड़ा कीता गया लिखण दे तौर ते, लेकिन मैं मुस्तकिल तौर ते जनाब खुलासे दे तौर ते कुरान हदीस दी रोशनी अंदर बयान करांगा। मेरे और तुसां दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों इंसान दा एहसास करेगा उस वक्त कायनात दा रब खुद ही तेरा एहसास करेगा। जदों तू अपने मुसलमान भरा दा एहसास करेगा उदों अल्लाह पाक तेरा भी एहसास करेगा। मेरे पैगंबर लिखे सलातो सलाम ने फरमाया ला मुसलमानों किसे कौम दा मजाक नहीं उड़ाना। किसे कौम जदों कोई बंदा एक दूसरे दा मजाक उड़ांदा है ते ओदी इज्जत मिट्टी अंदर खुद दी मिल जाती है। एक दूसरे दा मजाक ना उड़ाया करो। कोई बंदा किसे नु जनाब कम तरते हकीर ना समझे, बल्कि अल्लाह फरमाते ने इज्जत वाला मेरे नजदीक है वे जड़ा बंदा जिन्ना नीवा हुंदा है उन्ना मैं बुलंद कर देना वा। जड़ा बंदा नीचा दिखांदा है अल्लाह उन्हें ऊंचा दिखा देंदा है। और अल्लाह ताला ने फरमाया लोगों गल सुनो कल क़यामत वाले दिन मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस मुबारका आप फरमाते ने कल क़यामत दा दिन होएगा अल्लाह ताला ए जेड़े गरूर ते तकब्बुर करने वाले बंदे ने इन्हां नूं चिऊंटियां दा जिस्म अता कर देवेगा। इन्हां नूं चिऊंटियां जिन्ना छोटा जिहा हुण तुसीं आप सोचो चूंटी किड्डी कुछ हुंदी है। इन्हां नूं चिऊंटियां जिन्ना जिस्म इन्हां गरूर करने वालियां नूं आकड़ा करके ते मुतकब्बर बंदियां नूं अल्लाह ताला क़यामत वाले दिन अता करेगा। बंदियां दे पैरां विच रुलणगे क़यामत वाले दिन मुतकब्बर बंदे ठोकरां खांदे फिरनगे। अल्लाह फरमांदा मैं उन्हें पसंद करना जड़ा आजिज़ी ते इनकिसारी दे अंदर है। रवायत सहीह बुखारी अंदर